Jestek TV ev çaxî ve pxêr temaşevan hêjam nîvrojê bû were ne êrişên dagirkeriya Tirk li ser başûrê Kurdistanê berxwedana dîrokî berxwedana mezina gerîla ya li dijî van êrişand ez rojevê de gerîla TV dîmenekî nû ji werxela zapê weşan em ê di nîvrojê de bû were parve bikin her wiha rewşa dawiya li zap Metîna Avaşînê bi taybetî wê liv û tevgera zêdeya hêzên pedekê li Metîna bipirsin ji rojnamevan Kawa Tolhildan wê di nava nîvrojê de bimerebe. Mijareke din a di rojevê de Şengalê Kongreya Çaran a Meclîsa Xweseriya Demokratîk a Şengalê hat eldarxistin. Encam û bangên vê kongreyê hene. Em ê vê bipirsin dîsa salvegera heftan a fermana siyê tabaxa 2014-an li dijî Şengalê êzdiyan nêz dibe mê derheqê vê yekê de jî berê xwe bidin Şengalê hevalê me İbrahim Êzdî wê li gel mêvanekî xwe ji desteyarê ve bera Şengalê amade be. Herî dawî jî girtina diplomatên Rojavayê Kurdistanê re ve beriya xwe ser di rojevê de ye ev 47 rojin sê diplomat di destê pedekê de ne aqûbeta wan çarenûsa wan nediyar e. Em ê derheqê vê yekê de jî berê xwe bidin Rojavayê Kurdistanê hevala me amara bawer li wir li benda me ye li gel evîn Swêd wê derheqê vê mijarê de biaxivin nîvroj dest pê dike. Çi kesek, çi siyasetê Kurd dibe piştê xwe nedin neyaran. Bi neyaran bawer nekin. Bi devletên dagirker bawer nekin. Baweriya mezin em bi xwe ne. Yekîtiya me bi xwe ye. Dijminekî, diktatorekî wekî Erdoğan ku dixwaze xûna me ve xwe heye. Îştel hember va dijminê wisa em ê heya dawê şer bikin. Belev zêdetirî not roj ev zêdetirî sê mehin li zap Metîna Avaşînê berxwedaneke mezin berxwedaneke dîrokiya gerîlayên hepe gew ya jastarê li dijî êrişên dewleta Tirk a dagirker û hevkarên wê heye. Mê berê xwe bidin çalakiyekê li qada werxelê ya ku hem li Avaşînê ye hem jî li zapê ye ev zêdetirî pêncî rojin gerîla li wir berxwe didin derbên giran li artêşa dewleta Tirk a dagirker dixin yek ji wan çalakiyan jî li werxela zapê di duyê tîrmehê hatibû li darxistin hepegera gihan dibû ku divê çalakiyê de pênc dagirker hatine kuştin. Gerîla TV îro dîmenê vê çalakiyê weşan. Belên berê xwe bidin daxuyaniya doh ya hepegê encamên wan çalakiyên dawî yên gerîlayan li zap Metîna Avaşînê gerîlayan herî dawî li Avaşîn û Heftanînê derb li artêşa dewleta Tirk a dagirkerdan di çalakiyên gerîlayan ya jastarê de çar dagirker hatin cezakirin dîsa li girê sor ê Avaşînê jî droneke dagirkeran hat xistin. Navenda ragahandin û çapemeniya hepegê bi daxuyaniyekî encamên çalakiyên dawî yên gerîla eşkere kirin. Hepegê ragahand ku gerîlayan bi pêngava şoreşkiriya cenga Xaburê û bazên Zagrosê li Avaşîn û Heftanînê li dagirkeran dane. Di daxuyaniyê de ev agahî hatin parvekirin. 24 tîrmehê li qada Xanturê ya Heftanînê gerîlayan li dijî dagirkeran çalakiyekê sekvaniyê pêkanîn. Di encamê de dagirkerek hat kuştin. Hepegê ragahand ku gerîlayên yeji astarê ev çalakî ji bo bîranîna fermandar Zelal Sîdem kirine.
همان روزی گریلان یه جاستاری لدیجی داغر کرین که جگری سلیمان ده چون سرت نافچلا یا آواشینه چلاکی یک بکنین. دوی چلاکی ده دو اسکر نارتشا ترکاتن کشتن. گریلان داغر کرین که قدمه یکی وکشی بونجار اکیدن کرن هدف لوی دریجی اسکر کات کشتن. پیشتی چلاکی داغر کرن علاوین خواهین لشکری لناوراسته هشتن او رویان. دیسا 24 تیرمه گریلان لقادا گریسور داغر کرین که دخواستن بر به تونل شهر و بچن کرن هدف. داگرکران درب خورن، نچارمان قدمه ای که خواه کشینن. هر وحا درونه که ارتش ترکجی لحرمی خستن. روژا 25 تیرمه هیجی گریلایان لدیجی داگرکرین که هول دادن به تقمنیان ایرش تونل شهر بکن چلاکی یک بگانین. دنجم و دستوردان خورتیا گریلا ده داگرکران درب خور و نچارمان وکشن. دادم و وکشینی ده جی آگر بردن قدا دارستانی یال گری سلیمان. ناوند راگانن و چپمنی هپه ید درباره ایرشین هوایی ین ارتش ترک دجی ایوا گایی پاروه کرن. ایوارا 24 تیرمه ارتش ترک به هوان و اوبیسان بومبه لقادا خانتوره یه هرم آواشینه باراندن. جبروی بومبه بارانه اگر بقادا دارستانی کت خسار لباغو بخشین سیویلان بو. 24 تیرمه گنده اوره یه نحیه کانی ماسیه نفچی آمدیه به هلیکوپتران هد بومبه کرن. لهرم آواشینه به تقمنیان ایرش تونلین شهرین لقاداور خلی کرن. لهرم از زاپیجی به هلیکوپتران ایرشی گری شهید سمکو کرن. هپه گیدا زانین که دوان ایرشانده زرار لحه زنگری لانه بیه. بلیم بری خوب بدن هرمین پاراستنین مدیای لورجی جالکین گریلیان شر الدیجی داگر کریه دوام دکل آلیه کی شر و برخودانا گریلاه لآلیه کی جی به طیبتی المتینا لوو تفگره که زیده یا هزین پیده که هیه 24 تیرمه ایریشی نقطین گریلاین ها پگو یه جاستاری کربون لوی داره امی بری خوب بدن ور کوات الهلدام مره آگاهیم برفرهتر تیکلداری مجاره بیرنه کوات دن باش؟ دن باش بله به طیبتی دخوازم لمتینا وی رو شاداوی اجتب برسم کوا اولو تفگرا هزین پده که ده چه آسته ده پیشتی 24 تیرمه وی ایریش اکو پیکات بویر که جودا قومی آنا بله اولی سلمان یعنی امیش خو قلا لبو تفگرا پده که بکن لیوکی دی بریاویش خو برخودانی که مزن یه گریلا گرک مروب دستری دا قلاوی بکی وان یعنی وان مجاران به تیسینه نها پنگا و جنگ خبری و بازن زغرسی کتنا روجا خوی نود و چاران شخوا دروجین داویده درباری شهر سیم آن هپگ داخلینی که برفره پروکر ایوکی روش داوی بطیبت ده سی روجین در باس بود اگر گشتی بگرنده است نها شهر بگشتی دوام دکه و هری دجوار لحریم آواشین اف شهر پیکتی پشتی سیم آن ام لنقشه یکو قادن شهر لینا دنیرن تیفیم کرن که ارتشا داگر کر حیاوی گاوی انجام بدست نخستیه یعنی تمام ارتش داگر کر لهن گران خوب جی کریه لعب نای ویواته کو هیزن گریلا نلوی قادینه شخوال گور تارز و تفگره گریلا جی تشتا که بیوی اوائی نینه کو گریلا چپری که بگره و با اوائی که کلاسیک شر بمشینه تشتا که من فیم کریه جه تفگره گریلا گریلا لفان هریمان گله که به تفگره او فاکتورین کو ده کراهیا بجاهی دا بجیه بوین ایسا بشارتین و جنش که ولی لدان در طرز گریلا دا خودی سروریه که نها به طیبت لی پربالا هرما ورخلی و گره سور در تونالان و چپرین در بجاهی دا برخوادانی گریلا هیم دور همه هر روز هوردانین داگر کرن جبوش کندن برخوادانی گریلا پیشت که و تکنیکی که دجوار بکاتینن لی دیسه انجام ناگرن اساس املی بنرن جسال ده پر پانزان و دولت ترک شره تکنیکی دمشینه لی حینها انجام نگرتنه لتو قاده گریلا جور نهات یاب دست خستن گریلا هینجی لخاکور که یه لدرسی می لحفتنی نیه و لحمو قادن خواه دیسا در وی بی دولت ترک مرود کاره بیشه که پروپاگانده خود تنی لسر تکنیک خود مشینه دی بیجن او تکنیک ما یه ملیه ما چیکریه و دستکفتیه که لی دراستیه داجی تشتکی و سانینه میناکا وی هری داوی هزین گریلا بالافرکی کشفی و درونه که خستن عرده دما مروب لتکنیک وان دنیره نزانم دیار دبه که موتورا وان بالافران جوالات کیه قمره وان جوالات کیه وسا آنینه کوم کرنه و لسر نافی خود دن رابر کرن او نراسته او تکنیکا که پس ناوی ددن که تنی او مجارمه که دولت ترک پروپاگانده خوبه دکه دقاد انشار دا باندوری لبرخودانا گریلا ناکه
یوکی دن تفگر پدکی لحرم متینا دام دکه بری وی بدر و جان هزین پدکی ایشی نقطه این گری لکرن و ده انجام ده لور پفچونی که دم کرد قومی نها اف تفگر بردوام نها تیه راوستاندن بلاو تشت وره زانین بله حیا نهاجی سوقیت این لشکری تاکی این گراندیس گلک ماشینه این ری چکرنی حتن وگو هستن الگوری آگاهی داوی گو کتیه دستیمه فرماندارین هزین پدکی گوتنکو امی پیش دا بچن وان جین کو گری لاله نه امی بگرن یعنی اف به اشکرائی ایلان کرنا شر شر کو گل کرد او قاسی لهم بری ویتا کو شندکی یه اف قاس هفتی تنو حولدان چی بون لی هلوستا پدکی ده چپامانی دا یعنی درباری وان حولدانان او ده پراتیکی دا نه یکه حیا نها جیلی بو تفگر بلافرین کشفی کو دستک دو دیوی تفگری لسر حرم دوام دیکه بله. و او مترسیا کو کجان کلیه جاره که دن هزین پدکی بر بقادن گری لوا بچه هیا تشتکی او سابقه و ما بگو من سوجدار جی پدکیه یعنی دولت ترک بره جی پدکی تنی خباتن استخبارات اساس دگرد و گرانی دیدائی لی پشتی بین کفتن اوان آکو لگار پیکات ایدی دولت ترک بوید تطمین ناکه خود ترکه نابینه پدکه دحفی شردکه دخوازه او راست راست دوی شری دا جی بگره جبوه گلک زختان لسرجی دکه ارائیدار این پدکه جلگوری وی اکی تف دگرن بکرتی مروف دکاره بیشه که دیدم اکی وها دا او تفگر گلکی باندوری لسر تکوشینا گری لایال دجی داگر کریه دکش خود فرمانداری بریارگاه نواندی احپک بریز مراد قرائلانجی بالکشاند بو سرویه که بله یعنی دروژین پیش دا بله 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 کرم که کوا بدومینه یعنی دروژین پیش دا هگر اف تفگر نی راوستاندن و مشا بر وقادن گریلا و دوام بکه دیسا دوباره دکم اف مترسی مترسی در کتنا شرکی لحولیه بله امسپاست کن کوا تا آگاهین گرینگ مره پاروکرن به طیبتی تکلداری لیو تفگره هزین پدکی المتینا سپاش تره جبو بشتاریات دنباش قوات بشتره بله تماشوان هجا مبحثا شر کر برخودانا گریلا کرش فرماندارین گریلا درسیم نورحق جه فرماندارین اکادمیا پولان درسیم نورحق جه رادویا دنگی ولات را آخوی تکلداری وی شر توپ یکن وی کنسپتا شر توپ یکن یکو 24 تیر ماه 2015 هن لدیجی گل کرد هات بو دست پیکرن درسیم رو هفته زانی کارمانجو هدف آوی ایریشا کرکرنه یا لدیجی گل کرد لدیجی گریلا تواهیا گل کرد بو تیک برنا تفگر آزادیه بو گل کرد و گریلاین آزادیه کردستانی برخودان و تیکوشی نخوا اف کنسپ پیلان پوچ کرد ایریشین 2015 24 تیر ماه پیکاتن کنسپت یک بیانجی استراتژیک قرار دولت ترکیه که جواب بوینه حتی نها سر اساس تونکرنی گلان تایبت جید و ست ساله دا سر تونکرنو گلی کرد خواه بکه بردامی و قراره بو 8 سال دولت ترکیه به همی دوست و هزین که لپشت وانن به همی امکان در فتین خواه توپ یکن و 6 سالان دیری شده دوباره و 6 ساله دا برخودانیا که گلی لکر گلی کرد هر ملی دان بشان اونا آنین آسته که یکی به هیزین پیش دوانا جی باور دکیرن یه نکانم پکی که اشتر نا دوان اپراسیون این تالیه دا که 23-24 نیسان دست بکیرن پاتا مرحله کنه هدف آرمانش نهاج همان هدف هم شکاندنا هزا ایرادا گریلایه او هزی که پشتا خواده ده داگر کرانج در و دخوازه برژیواندی خواب پاریزه او جینی کنه دولتا ترکیه خلاص که گریلا گور دمه خانو کریه گور تاکتیک ایریشین دجمن گریلا خود هر جورت بر چوب را درباز دیکه دنبر تکنیک تاکتیک دجمن خانو دیکه ازگی سه حیبن یک دو گرزی داتر نکنیه بگره پیش دواره بیرم ایکی پچوک دکانه دا آلانه که دا همی هزی دجمن والا در بخه
پراتیک لبرشوا شل هفتن این شل خاکو کیه اون حال آواشین زاب متینه جاردین دباکور دا پیرمینگر لا یسر حتی اتا درسمه بوتانه هم چالکی دیگین هم کاری خودا دناف تفگر ندانه گرلر هر داره دناف برخودانیه دایه تا تالیه جبوی سرکفتن خزمت جبوی ویگلی یه هر ملیتانی که هبل که کی جان شرطان داده به بلا ببه یه بخار سرکفتن بینه برخودان اول شورش اثبات کرد که تیمه که گریلاجی به روژان دکانه همین تکنیکی دجمن و امکانه وانا بسکنن دیده دیتن یه نکانه بین هم بری پیشکتن این گل شورشان بسکنن یه او باوری او ایمان دا گریلا دا گل ریبر اپو چال برخواده ده در حقیقت خواده گاوی که پاشتا ناویجه گریلاجی خودی بسکنه او سکنه که نها لهر داره گلی کرد خستی حرکت ده 23-24 تیر مه شنگالی کنگره که گرینگ هات دارستن مجلس خسریه دموکراتیک شنگالی بر به سالوگر سیه تباغه فرمان سیه تباغه 2014 هم و کنگره خویا چاران لدارخست انجام نامه آویجی هات اشکره کرن پیکاته این شنگالی گوتن امنی کارن پاراستن خو تسلیمی هیزه کدن بکن او خوری و بری خو پاراستن حقی می روایه انجام نامه چهارمین کنگره مجلس خسیری دموکراتیک شنگالی که روژ 23 و 24 تیر ماه 2021 پیکات بو اشکره بو جاره یکمین پیکات این عرب شعی مسیحی جی تولی کنگره بون و در مجلس نوده جی خواه گرتن مجلس بانگل ایراق و هیز نوانه کر که خسیری شنگالی ناس بکن کنگره هولدان این بلافکرن هیز آسایی شای زیخان رد کر و تام برواجی بریارده کجبو مزین کرن آسایی شای یه بشه یه جشه خبات ورن زده کرن و کسی دم کنگره جیه داوان تسبیتن به کنکوژین داویره اثبات بو که بی برخودان بی پارستن جوهری نممکنه جواکا ازیدی هبون خواه بپاریزه هیجی گف و مترسیا فرمان نول سر جواکا مهیه دنوا راستیه که و ساده امنی کارن پارستن خواه تسیمی کسیان جی دردورین جدا بکن کنگره جره وبرین دولت ایراقی خواست که جی خواسریه شنگالی نترسن و اف بانگ لوان کر خسیری شنگالی تو زراره ناده ایراقی، اف پرگالامه و جیان هف پاریا گلان مسوگر بکه، دکاره جبو چاره سری همو پرسکریکین ایراقی جی ببه مدلک. اف مافمه ده دستور بینگهین یا ایراقی و یاسایان ده جیهیه، ده ایراق جی خسیری شنگالی نترسه. مجیس خسیری شنگالی بانگل همو ازدیان کر که دبن بانیوانده لحف کن ببن و جبو پرستنا پیش روژا خواه تولی خباتان ببن. سوز دیدم بله می در حق انجام و بانگین و کنگره ده باخوین حوالی محول دن شنگالی را تکلیه دینم به حوالی محول ابراهیم ازدی را دکلیین بده محول بدن بری خوب بدن ویر هم بری خوب بدن مجاره کدن او جی گرتنا سه دیپلوماتین ری و بری آخوصه روژاوای کردستانی جی آلیه پدکی و چلو هفت روش چه بون که اقوبت آوان جی ندیاره تا آگاهی در باری وانده نای داین هم مالباتین وان هم ری و بری آخوصه پیده بانگل پدکی دکن که اقوبت آوان چاره نوس آوان دیار بکه وان برده ده حزیران نونر ریوبریا خسر جهاد حسن و نونرین پید مصطفی خلیل و مصطفی عزیز لبالا فرگه هول ری دمام ایمان خو پیشوازی دکرن جالی هیزین پیدکی و هاتن رواندن. اف 46 روشن تیوی بانگان همویان جی پیدکی ده هلوست آدجمناهی ده اصرار دکه و درباری وان ده تا آگاهیان ناده. برای اندام تیکیلی پید مصطفی خلیل عثمان نسد خلیل عثمان دازانین کوبرای ویژه دما کوهاتی رواندن و تو آگای جنو هاتنه گرتن و بانگل دسلات حکومت باشوری کردستانه کر کوسه دما رواندن برای وی و جیه وی اشکره بکه تشکی سر برای خواست زانه نت خبر وی هیا
هم دوازن فهم بکن سبی چه هاتی گرتنه جبو چه آشکران نکنه جمرا زلال نکنه نسد خلیل عثمان دیار گر کبراوی دیپلوماتی کی کرده او خوست تاوله وره بردان که داره به هم دوازن برالغی چه ببه هم دوازن یک بونا کردان چه ببه و کارا بخواه دیلینه که کردان دور هفخه دیلینه و مشروع کردان بفشلنه و حوارا به تجیل ببه بسکنه اندامان ویسکا سیاسی پارتیا چپا کرد لسوریه حسن العلی فکر خوانین زمان و بانک لپده که کرن کچار نوسان و نران دیار بکه ابدا ناب انسان بگرتن جمونا نرین خوی سیاسی یعنی ایما وک پارتیا چپ ام دبین گرک او کسانی هان زو بین بردان و گل که دریجی که واقوی سریم هونی بکی گرک بین بردان اب سیاست مدارن گرک به حفظات نمینن جبونا نرینی خواه جبو تأثیر اویل یکی تیا کردی مبی اندام دستی سیاسی پارتی آشتی دموکراتیک کردستان مسلم عباسی نرازی بون نشانی گرتنا دیپلوماتان دا مسلم عباس دبیجه رواندن آوان زرار دده یکی تیا گلی کرد و دکه و خزمت آهیزین دا گر کر یعنی او کسی گه سیاسی قطعانی که گه رایا خود بیجه تشتی که شیروفت که نبیجه با اوی شیروفت کنو خواه اسکنج ببه و بگرتن و دکه به لی آدیجی یعنی ابچه بو از کارم بیجم ایرو چل و پنج رو تحدیدن چه بو بله کلیه کدن در حقی وی مجاری در جی باخوین لیمه بگوت امه پیشی بری خوب بدن شنگالی او انجام او بانگین در کنگریه چاران آمیلیسا خسریه دموکراتیکا شنگالی در چه بون امه وی بپرسن دیسا ایزیدی سالوگر هفتان آفرمان آسیه طبقه 2014 چاوا پیشوازی دکن امه وی بپرسن حوالی ما ابراهیم ایزیدی لشنگالی لبن دامه البت میوانی وی جی جیگری هفسروکن دیوانا دستیاری برا شنگالی آزاد حسینه بله ابراهیم ام لجمتنه تیچش مراغینی دم باش سلمان جخوا وک وجهانی زمان هکا نیبریا در روژای کنگیرا چارمین هم مجلسا خسریا دیمورایتی شنگالی ببش دربونه پیکاتین شنگالی بره و چوها تا لدارخستین لدمکی وساکو شنگال دبن پلانو ایریشانده هکا اف دمک دریجا خلق شنگالی بگشتی جی لهم بری تایبتی پیمانه نه جدمه لبرخواد ده و لدمکی وساده کو یعنی تایبتی جی لسر مجلسا خسریا دیمورایتی شنگالی پلان انتنکرینی هاون و هر دم حکومت عراقی بزرگتین پدکه و دولت ترک دخواستین که مجلس خسریه دیموراتی که شنگاله تنه بکن جبای جواک ایزیدی یعنی جی ها پیکاتین شنگاله و رویبری خسر بجه و امهنه و لسر ارده امهنه و همجی جبای برسی و فرمان چارمین کنگره خواه لدارخز ایخواه لکنگره ده گلک پیامین گرنگ حاطنه داین و یعنی هری زیده جی لسر وی که هاته سکنندل و بریار جی دوی چارچووی دبون و پیکاته این شنگاله چخاصی بریان هی تنه جواکا ازدی دنوا روی بریان خواستر ده جی خود گرد و گل یعنی ایریش پیکتین جی لسر روی بریان خواستر پیکتین جبای پیکاته این شنگاله بیگ دستی کاربن روبروی وان ایریشو پلانا ببین و کاربن شنگاله آوا بکن و خواستری از شنگاله مچوگر بکن اب پیکاته دیجی لکون گریده بشدار بون وگ معانی زمان جی ده هفته مین سال وگر فرمان دیا و هم جی ایریشو پلان لسر شنگاله هنه یعنی اف پیام گرنگ بو از دخوازم جوه شروع وکرنه زیده تر وگ اندام یعنی جگره هفته رو که دسته روی برا شنگاله و بخوش نو حتی هل بجارتین لیوی کون گریده برس آزاد حسین میوان منه از او بحفر ام لسر و مجاره نقاش بکن اگر کرم که برس آزاد اف کن گره گرینگه و چبول ویده میده حتا آل داخستین اون وکو جواکا ایلدی وک شنگال گرینگه و اون چاوت بینن جبر چه یعنی سالوگره فرمانی ده حتا پیگانین براستی پیشی سلاف جبوها و جبو همو بینده مستر تیوی سری ده از وی بیجم یعنی لغان دمین سالین درباز بویی ده گلک پیلان سیاسی جعالی دستلاتا و جعالی دولت دستلات دار و مینا دولت افریقه داگیر کرد و هفکارن ویجی گلک پلان لسرشن گال هاتن مشاندن بگو من پارتین سیاسی جی هنکا بونه یا گو دست دانوان هزین گو دخواستن تیگ و جیانا لشن گال دهی یعنی جی آرامیا دشن گال دهی دخواستن جناب ببین جبر ویجی ما وکا ریوداریا خواسته دی دیموکراتیکا شن گالی بریار گرد گو چارمین کنگران خود دوان روزین بریار
دمکه که در باز بود اونجا دستان 23 و 24 ایوان روشن در باز بود کنگراما به درجه یا در روشن حد مشاندن اولوه در ریببریه که نویا خسریشن گاری حاطر بجاردن و هر روسا ریببریه که دسته ریببر جهات حل بجاردن جبروه فرمان از سی طبق سالاده 1014 گل ما خلقی ما پیکاته این گلشنگال در جیاندگن جی هموشی به فرق و جدایی رو بروی جینو سایده گیبون جبروه جی هم بانده من نیزین دن بریا سال وگر را فرمانه ما خواستم کن برا خوال دار بخن در گو ام برسه و که بدن دشمنه و او هیزین دستلاداری گو دخواستن آرامی ها شنگال جناب بگنو پلان سیاسی ان قریج لسر شنگال دانا ما شاندن جبو گو ام برسه و که بدن وان و ام کاربن خواستگی ها شنگالی مسو کر بکن یعنی بس درگونه پیکاتی دن خاله کی چندی گرینگا جبوی شنگاله و ریبه بریا خواستر براستی گلک جاران اتفاقی هنه هیچ ودمه هدن اوین حکومت حریم کردستان یا حکومت عراق جیده اشاره بوه که دا گو ازیدی بتنه دکرمه هدف جبروه هم جواکه گل شنگاله ما دستک دا هر کسی گو دخوی ناوی ده فرمان سی طبقه سال 2014 اکا چو خورتین ازیدیه یا انجی گرتن اکا چین ازیدیه دا دستوی دیده نبی ما دستک دا ایجی پیکاتین شیعه سنه مسیحیه ازیدیه پیکاتین گول شنگال دا جیان دکن همون که جی جی خود در ریوبریه خواستر یا شنگال دا جی خود گردن براسی جی او جی بدل اکی گرم به مورال اکی مزن به هست اکی خورت تبلیوی کن گره بونو وانجی واقع ما مهمه بحورا سوزک دا گو امکار بون کارو خوات جواکا ایزیدی یلانجی پیکاتین شنگال لسر آساس بکن بدنا مشاندن خسریا شنگالی مسو کر بکن آرامیا شنگالی جنوها بتر آرام بکن امکار بون گو پلان سیاسی لسر شنگال راوستی یعنی پرسادی جی جبوی هفته من سال وگره فرمان آماده کاری هنک حاتنه کرین جالی ری ببریا آخوسر و یعنی اون دخوازین لوی سال وگره فرمان دا چه پیامی درخنه پیش تایبتی جی یعنی وان دمی داویدا جالی بلچیگا هولندا و بریارا جنوساید یعنی کی سایز دیا و جنوساید هاتو قبول کرین یعنی پرانا واده چیه تایبتی لوی سال وگر دا ولی دوی سال وگر دا شما وکا سالین دروازوی هر سال جی بشیوه ای که هم سال وگر را فرمان پیشوازی دکن ای سال جی هم دخوازین یعنی جی همو پیکاتا این شنگال جی کسیم گو نتنه ازیدی بلکی گو جی همو پیکاتا این شنگال بتر ازیدی بونا قربانی لفرمانی پیدی سان جی پیکاتا این دی جی یعنی بی فرقو جدائی پیکاتا این شنگال دا هم کاربن سک نکی بدن راوستاندن لپنج دقیقا دا لسرانسری شنگالی او جی هن دی جی هم کاربن جیانی بدن راوستاندن یک اف یا دی جی گلک اوین دی گلک هدف من دی لپیش یمانا اوی از باورم لوان ساعت پیشما د لسراغهاندن راي اچتي وې به راغهاندن جبرګو قومي تمه آماده کار جي حاضر دي وان قرار دګه او بدن راغهاندن يا دي جي هدف کما لوې کې بو کو امکاربن د دې سال وګر ادا سال وګر فرمان ادا امکاربن خسريا شنګاله مسو کر بکن امکاربن ګلې شنګاله همو جي بدسته کې پک وجيانا کا ګلان کاربن وګرا هم فرمان سال وګره فرمان پیشوازی بکن هم جی ریل پیشه همو پلان او پلان سیاسی او هیزن امبیشن ان د سلاداری د ګو د خوازن پلان ال سر شنګال بدن مشاندن امر ریل پیشه سوز به نه خاندلی وا خاص خاص خوښ ګلګ مون ګو جی ال دفتا صاحب بل سلمان جوخه جواکه از دو تابعیت جی ریبریا خسر به اوای کی دولمنت جدا سال دین پیشوازی له هفته من سال وګره فرمانید ک یک جوان خاله کو ساله در بازبوی جهاد بو پیگانین دروژا سی تباخ ساعت 10 بدم عراقی 5 دقیقه وک رزگتن نتری لشنگاله توایا دوستین یزیدیان کو شهیدن فرمان سی تباخ 2014 به بیتینن 5 دقیقه ساعت 10 و راوسن جان بیت سکنندن و هر داویجی ایروجی پیشنگا تفگر آزادی جنین یزیدی تاج لنوند بازار شنگاله یانجی کجرا د بیژن شنګالا کاوین او هر زیده لویدر شر او بهاتون پک هاته بود د امر رزګر کنه شنګاله دا اف جی به تمامه اته ویران کړي لویدر جالي تفګر ازادیا جنین ازدی تاج و مشه ګرسي تیتال د افستن ساعت 5 به د امر عراق بله بله می بریاته ریه حوالندن وان چالکیان بشوپینن هر روزی بریاته بری خو بدن شنګالی عالیه کی وی بریا خسر خسریا شنګالی بنرخینن لسر تیکوشین او برخدان شنګالیان به تایبتی جواکا از دی راوستن ام سپاستکن ابراهیم جبو بشتاریاته او میوانته بریز آزاد حسین جبو کو وخت خوش مروقتان قوت بجوره تاغ بیدیم باش
بله تماشوان هجام بحثا گرتنا سه دیپلماتین ریوبریا خسر کرد 47 روز چه بوند دست پیدا کردن عاقبت چارانو سوان ندیاره امی لویکی بپرسن هر وها ایریش لسر هریم آشه بایی لمن بجی ایریش این دولت آترگا داگر کرزیده بونه هری داوی دو شفت ایریش ده چار سویل دو جوان زاروک بریدار بوند انجام توپ بارانا دولت آترگا داگر کرد و چطین ویده امی در حق ویکی ده با آخوان ویکی بنرخینن حوالا ما امارا باور لروجوای کردستان قامشلول بندامه میوان آویجی هفسرو کاناوند آلی کولین و شیورمندی دیپلوماسیا با کروجلات سوری بریز اوین سویده جمتن امارال جمتن و میوانات بریز اوین سوید کرم کرد بله دنباش بوتا سلمان جبو حمو تماشاوانان ایرو چلو هفت روژن کنو نرین پیاده لباشوری کردستانه جمله هزینوی اولهیه و هاتن اگرتن حتی نه تو آگاهی آنج چاره نسوا نای دیار کردن بریان ها جی نوند تکلین در و آروج آنج آبا کروشلات سوری دخویانی دابو کو گره که آگاهی اک جوان وره گرتن و چاره نسوا وره دیار کردنش خود ورده جی بان کرو کو اف باندوره لی دیالوکان دکن دیالوکا لواز دکن دورده وی باندوره جی دکن دیسا لحرمین شهبای دو توپاران اف دروژه توپاران زیده ببون د انجام د جی شش سویل بریندار وبون شو اف تو باران پرانی وان مال سویلان هدف تگرن د نا وان شش سویلان ده دو زاروک بون هر تم دوا تو باران د جی یم کو تایبت خطا د نا برا شهب او تل رفعت د پیکتن هر تم زاروک جی د نا د بنا قربانی بریان ها بدست دولت ترکا د اگر کر کوم کو جی بسر زاروک تل رفعت پی کاتب کو ده زاروک بهبره شهید کتبون جبون ویم جاره ویرا او شی برفرهی نقاش بکن روشا وانو نرم پیاده جمیوانا خواب کن میوانا من به من رسلمان هفسرو کان آوندا لیکولین و شیورمندی آدبلوماسیا باکور روشلات سوری اوین سویده تبخیر بویا میوانا برنامه ما دساری دم وی پرسی بکن یعنی او نونرم پیاده یونکو اف چلو هفت روژه لباشوری کردستان هاتنا گرتن حتی نها چارانوس هوانه دیاره هون وکی ناوند آنج وکی یعنی باکور روشلات سوری چه آگاهی جوان هاتیه گرده؟ سلام، منجی بخیر هاتن و شان خوش یعنی تخوازم به بجم دنبا هر سی حوالی مده دو نونری پیه دینا یعنی که نونری ریوبریا خسر یا با کروجلات سوریه برز جهاد حسن هیا یعنی شخوا وکی تی زانین گوری عرف و عادت همو جهانه وکی نونرتیا ریوبریا لهر داری تی وکرنج بوی وکرنا تکلیا و خوش کرنا تکلیا و ناس کرنا راسته و اول نقاشی بفرمی هاتیه کردن برنگه که گلک گو خلک روژوای کردستانی و دمی گلک خوش بو یک کمین و نرتی اما لباشور کردستانی بو طایبت الباجر اسلیمانی دست بکار کر بو اینها راستی جی او روشا گو درکتی هم گلکی ما خمگیند که وکی خلک روژوای کردستانی هم جی فکار ما دده آوا کرن یعنی کسایتن گو جبوی خباتک تنی جبوی روژوای کردستانی نونرتیا با کروجلاتی سوری بکن لباشور کردستانی وی شورش بدن ناس کرن به وی شکلی ورن رواندن حتی انها دنوه چلو هفت روژا دا جهوانه دیار بی راستی جی مروان یعنی خمگین دکه همجی یعنی وکی خلک باشور کردستانی دوی کو وی بزانبن یعنی بندواری مهیه کو اف تکلیه گوهاتنا آوا کرن دناوا سالین شورش دا خورتر بونا د وقتین هری زحمت دا د ایریشن گوهاتنا سر عفرینه و سرکانیه گریسپی اف تکلیه من گلک خورتر بون یعنی هن راسجی اف مجاره ولو انسانا خمگیند که انسانا دهلی گو بکبی فکارن خراب دا جی هولدانن ریوبریه چی نبونه که خواب کینه هیزن اولهیه یم باشور لوی داری از بارم هینا یعنی نونرین ریوبریه خسر لور هنه قد سر لیدانا هیزن اولهیه نکرنه چما او گرتنه چما وان برنادن یعنی مالبات وان پردخوازن چارنوسی آنجه آگاهی که جوان یعنی به گمان دقه دسپه که او حاتیه کرن حتی روژا ای روژی هولدان تینه کرن جبه گو چارانو سوا هر سه کساور دیار کرن یعنی از وی بیجم یعنی هم
دالیه مگوت وکی تمثیلجی شورش روژوای کردستان هوالور کارو خباتیت کن نونری خلق روژوای کردستان نلور یعنی دالی اولهیه دجی ج ریوبریا حریما باشور کردستان تی خواستن جوا و همجی یعنی دالیه مالباته دجی یعنی مالباته جی گلک خواستی سر لیدان بکی جبکو خزم خوزان بن روشواتشیه لی راستی جی برانبری اصایش جی یعنی ساعت اندرج مانه سکنی و تو آگاهی نگرتنا او جی منگوت یعنی جبه روشا ما گلی کرد نباشه یعنی او کارو خباتا یعنی جی راپرینا هی یا سرهلدانا هی یا جی شورشا هی تونل بنده گو هنک که ماسیب ویرنگی در کوین گو تأثیر خوابان راستا باندوره لوی تکلیه گو دنابرا هر دو آلیا ده هبه نها یعنی تایبت دمه که وها حساس ده یعنی جی گاوین کو کنه کتاب جیش بو یکی تیانه تاوی آنجو هرتم ریوبریا با کروشلات سوری بانگا یکی تیه دیکه کد دروش کو هدا هر روز قفل سر روز آوا انجل سر کردستانی بگشتی و روش باشور بر بچا و خویاد که یعنی گرتنا نونرن وها یعنی تی چواته مرو چواد کار بن یعنی گرتنا نونر دماغ روش کا قانونی ہے بے دماغ بن پیکرنا قانونی کی انجی زاگونی کی باشور کردستانی ہاتبان کرن برنگ کی فرمی ہاتبان پار وکرن بری وبریا خسرا و ہنگی ہاتبان فهم کرن راستی جی یان وکی گل جی معنی دابانا لی بوی شکلی یعنی دروش کا اوقات زحمت دل تواهی کردستانی و جی گوت طایبت باشور کردستانی ایریش گناه هنا گفن گل سر روجوای کردستانی هنا اف جبهه ما یا هندور ضعیفت که اینها یعنی ام دروش کولو دنه کو حموه ز خو گرکت کوم بکی جهن گوت خانه گهند بیده جی تو هر کسی را دنا و تکلیه ده بیش بگو تو هندور خورد بکی برانبری ایریش دشمن یعنی به وی شکلی یعنی هر خدمت ای کی تینا که هر خدمت و کومبون و حسکرنا منا که بالعكس ایرو گلک تاثیرت کی لخلق روشوای کردستانی بفکارن یعنی دنا و گلتا جی افتی گوتن یعنی هگر روشک قانونی هبانا تقدیمی محکمه کربانا به وی شکلی هاتبانا محاکمه کرن و بیش اف سو جوایا بلکی ملت فهم جی کربانا لی به وی رنگی گو هاتنا رواندن حتی روژا ایرو یعنی جهوانه دیارا دالیه یعنی مروویده جی از خوازم تشکی بیشم یعنی حوالین ما طایبت حوال جهاد روشکوی تندرستی هیا یعنی قاسی گو ازانم یعنی هم تختور هم جی وکی درمان خواستن بگهن دستی و تو برسف نهاتی داین جناب حوالین گرتی جی حوالی که تمن مزن هیا هلبت او یعنی دالیه هم دالی تندرستی ده هم دالی نفسی ده جی بیوانا گلک خرابا یعنی دریا تلویزیون آواده جی هگر دنگی ما بگه راستی جی روشان و حوالی ما بر بچاوری گرتن و ریک نیز دا افچار سری ولی دیتن جبه روشن یعنی وکی دن نحال باکر روشلات سوری طایبت دوان هر دو روشن داویده و هر تم جی روش بروش او ایریش زیده دبن دوان روشن داویده ایریش لسر هرما تل رفعت و شه بای زیده ببون یعنی هر تم هدف گرتنا مالین سویلان دناو ده زاروک یعنی برینداریا زاروکان سر حال وای کوچ بریه ده اوقاس توپاران یعنی دا خوازیا و انجهون ویر و شچا و دنرخینینن هزه ناو نتوی یعنی لور قاسی کو امبزانن انجل جنتل رفعت بارگهن روس هنه هزین گردای حکومت شامی هنه یعنی چما بیدنگیگ لهم بروان ایریشا هیا انجل افروش بر بکودری و دچه و چاوا ببه یعنی راستی که هی جروجا یک مینیا درکتنا گلی عفرینه پیشتی 58 روژین بر خدانیا دیروکی او تو باباران همه بیجا نسکنیا خلکنگو زیارت شه بای کرنا خلکنگو لور جیانت کن به دزانن روژانا تو باباران هیا و قاسی گو هرکس دزانه جی به ده هزاران خلک سویل یکو نچار مانه گو جمال و ملک خواج عفرینه درکوین دو نقطه هری نیزیک دا یاگو گریدان خوب د عفرینه د خوازن وی بدنه نشاندان د شهبای دا سکنه کبرومات ل شهبای او قلیل ور یعنی قاسی
روشا گوتے زانین کی مایا گو ہئی د آوا و خورنے دا د حمو الیاندا پروردے دا د ہر الیاندا کی مانسی گو ہئی جی یعنی کی مانی ہئی جی تاثیر الوی گلینا کے دخوازے وے مساج بده جہان کو لبندا وغیرہ مال و ملک خوان دخوازن وغیرہ عفرینے و درکتنا و عفرینے برنگ کی کو امکارن وی بیرنگی شروع باب کنوی که کامپلوی که گوهات سر عفرینه دناب دا جی او هیزن گوه بناب کری هم جی روسن هم رژیم سوریه کو ایرو جبای وا توپا بارانا بیدنگن قتل و بریندار کرنا زاروکا نابینن و جخوا جبای برجواندی خوا دکارن حمو گل بکن قربانی لی یا مهم چیه از خوازم وی بجم یا مهم برسفا گل چیه برسفا گل یه کو جدا هزار و حجده آداره ده هزار و حجده حتی رو جایی رو لبر خواده ده لبر خواده ده خوازه وی مساجه بده بجه همو یعنی هولدانه و یه کو ما بطرسنه یه کو بخوازه گوی هری ما شه بی بده والا کرن ام نابینن برانبری وی افسکنا برومت یا گنها هایی جگل شه با او برسفا هری راستا جبای دشمن بداوی هنک پیامین دن هبون مثلا وکی بانگا نصر حریری کو اردوغان داگر کری خول ورزه ده بکه هر وها جگری وی انجو الگری وی ی بناوی عبد الحکیم بشار کو د بجل واهره ما تشتک نا قومه پشتی وی اخفتنا وی ب لیستان دنا خراب کرنا گورین شهیدان اف دس پدکه یعنی وان کریاران انجه اف کسات وهای کو خو وکی چاره سری د بینن دخوازن وی داگر کری لوان در وی در مشروع بکن سر لدانا سلیمان سولو یا هری داویا لهرم چوی یعنی هون ویا چوا دنرخین یعنی مخابر دنوا حمو گلاده هنی کو وکی خاین هگر امکار بن بناو بکن جبوی حمو هولدانی گلان جبوی جیانه کا برومت جبوی دموکراسی جبوی آشتی جبوی آزادی نه دنوا گلین سوری د مخابن او کسایتن گو بی خیانت خو گلک سر بلندن دنوا دجی او ناو گو انی نصر زمان یعنی تواهی دیرو که ده هنه خاینین کو ده دما شورش ده لالیه دجمنه گلی خواه سکنینا لی او قصبرنگه کی بلوق توباک دجمنه خواش بکواری آخاتا یا آخا باو کالی تا جبگو داگر بکی از بیجم همان تنی لوی جهی چه بویا یعنی ناوی گو گوتی جی یعنی از بیجم تمثیلا خواه تنی تکن تمثیلا فی اکا بچوکش گلی سوری تکن راسته برجواندی خواهی شخصی و مالباتی دکن لی تواهی اگلی سوریه کنه حال بر خود ده دناف ده جی پشنگتیا وی خلک با کروشلات سوریه یش بوی آوا کرنا سوریه کنو سوریه که دموقرات گوته دا حمو پیک حتا برنگ خوشیان بکن از بجمی زیده تر اون و او کارو خواباتی گو حتا نهاتی مشاندن یه برنگ اکی راست وی هر هری سر کفتنه سپاس تکم مجبو صابن گلکس پاس سلمان وکیکو میوانا منجی دای دیار کرن هر زدم رو دکاره بال بکشینل سر بر خدانا گلی وی هریمه یعنی هم جبو دا گیر کریه هم جی هلوستا خویا کول ور دیار دکی جبو باشوری کردستان نتنه گلی ور بری و بریای و بگشتی روژاوا و هلوستا خویا دای دیار کرن تایبت بر خدانیا له هریمن پرستنا مدیا تیم شاندن هم بروان داگر کریان دیسا بانک دکن گلک جاره هم سیاست پدکی هم جیا باشوری کردستانی کو پاشت وگری کو بکارن یکی تیک دناو کردان بخود چه بی بکارن لهم بر دجمنی خواه بهیز بن دیسا لحرمین عفرین یکو ما آنی زمان جی بله ویدما داویده ایریش جمل نفسی و جمله چکداری و جی آن جمله ایریشان و جی دخوازن زیاده تر بکن دوی درباره دژی تایبت دما داوی خواستن دمله نفسی ده بخراب کرنا گورن شهیدان خواستن و بویره برو واجی بکن دورده چما اف بویر زو هاتا درواندن جبرکو بسط حزارا گلی و هرمه جه هر چار آلیه کردستانه و جرو جاوا ده بر خدانا پینجیو حشت رو جان ده بر خدابون عفرینه وی ملتی که به هزاران به هفره زاروکنوانه که او در ده پاراستن به دست خواه بلی آمارا
و شرطن دوی گورستانه ده هر کس شاهده و برخودانه وو جبو دجمن هر چی قساول بده وان ایریشان وان لیستیکن خوی نفسی پیک بینجی گل ایدی او راستی ناس کریا او بریارا برخودانه خدایا بکشتی لحرم ویرنگیا ام سپاست کن آمارا باور نوچه گهان همه حوالا همه جبو تو تایبتی جبو بریز اوین سوی جبو که وقتی خوش مروقتان دم باش قوت پیجورا بله تماشاوان هجا به ویرنگی رژیم گیشتن داویا نیروژه نوچه بویر آگاهیم برفرهتر در باری روژه ده ساعت 17 ده بلتنه دانه واری ده بریه حوالی خورمازان اولچن امجور را گینم پاروه بکن نحاب خاطره بکن